Bîneranî hêja sڵاوتان لێبێت لە هەر کوێیەکن بەهیوام شاد بن. لەگەڵتانین بۆ پێشکەشکردنی چاوپێکەوتنێکی تایبەت هاتوینەتە خزمەت نووسەر و سیاسەتمەدارێکی دیار و کاریگەری کورد زۆر بەڕێز ئەیوب بارزانی. مامۆستا سپاس بۆ میوانداریە. سپاس بۆ هاتنەوەش. بەلێ. هەر هەبیت زۆر زۆر سپاس. مامۆستا زیاتر جەنابتان وەکو سیاسەتمەدارێکی ڕەخنەگر لە گۆڕەپانەکەدا لە دەسەڵاتداران دەردەکەون. ئەگەر پێم بڵێی لە ئێستادا ڕەئی جەنابتان لەسەر ئەو سیاسەتەی کە لێرە بەڕێوە دەچێت لە باشووری کوردستان و کاریگەری ئەم سیاسەتە لەسەر پارچەکانی دیکەی کوردستان چۆن دەبینن؟ زانی لێرە یەنی کە ئێمە باسی باشوورەکەین ئەو قەوارەی ئێستا هەیە ئەو دەسەڵات ئێستا هەیە هەر دەسەڵاتی پێش 32 ساڵە یەنی نە ئی ئەمڕۆی ئەم دەسەڵاتە کۆنە گەلەک کۆنە دیسا لە شاخی شەر ئەمانە بوون یەنی گۆڕانکاری نییە یەنی باوکە چی کوڕ دێ کوڕ ئەچی نەوەی دێ ئەوە هۆسایە لە باشوور یەنی ڕەوشێک هەیە قەبولی گۆڕانکاریان ناکە یەنی ئەز وەساش دبینم لێرە مەوزوع یەنی فکرەکە فیۆدالە فکرەک ی ئاغایە. خێڵگەرایی با بڵێین. یەنی خێلەکی چونکە لە قانون ئاغای ئەوە کو ئاغا هەیە هەر ئاغایە لێ کو مرد کوڕێ ویە کو کوڕێ وش چوو نەڤیێ ویە هوسا یەنی لێرە هوسا دەوام دکە یەنی باشوور ئەم هەر چەند یەنی جل و بەرگێ مۆدێرن هەیە شتێ یەنی مەزهەر و مۆدێرن هەمیش لێ مێشک ئەز بێژم هەر وەکو خۆم مایە گۆڕانکاری نەبووە. زۆر باشە مامۆستا پێم خۆشە کەمێک بە مێژوودا ڕۆ بچین جەنابتان بارزانین و لە ناو بنەماڵە یاخود ماڵباتی بارزانیدا بە درێژایی مێژوو دوو ڕەوت، دوو خەت هەبوون. هێڵێکیان هێڵی تەریقەت بووە، هێڵێکیشیان نوخبەیەکی سیاسی دەسەڵاتدار بووە. مرۆڤ چۆن دەتوانێت ئەم دوو هێڵە لە یەک جیا بکاتەوە؟ جەنابتان ئاماژەتان پێدا کە لێرەدا دەسەڵاتێکی فێندەمێنتاڵ یاخود خێڵگەرایی هەیە، مرۆڤ چۆن ئەو دوو هێڵە لە یەک جیا بکاتەوە لە ناو ماڵباتی بارزانیدا؟ ئەزانی کە ئەم چوینە ناف ماڵباتێ یەنی ئەم مەجبورین بگەڕێینەف قەرنێ نوزدێ قەرنێ نوزدێ یەنی بارزان گوندەک بوو تەبیعی ئەف گوندە پیچەکی جدا بوو کێمەک جدا بوو لە دەور و بەرێت خو گوند بێنێ بەڕوژ منتیقە بەڕوژە منتیقا بەڕوژە لە پاڵ جای شرینێ نزیکی 12 گوندە هەنە بارزانیش گوندێک بووی لە ناو وا گوندا لێ گەورە بوو مزگەفتەکە مەزن لێ بوو ئاشێت ئاوێ لێ بوون بیستان و ڕەزێ جوانیش لە خار گوند هەبوو ئاڤەکە بوش هەبوو فەلە لێ بوون جوه لێ بوون مسلمانیش لێ بوون هەر سێ دین لێ بوون. و نزیکی یەک و دها یعنی مزگەفت لێرەیە پێنجە مەتر کنیشتە پێنجە مەتری دی ئەوە کەنیسەیە دێر دێرە فەلا معلومە ئەو منطقەش هەمە یعنی پشتی تایبەتی پشتی تەنزیمات یا تورکا دەبیتە 1738 احتمال تشكل سەردەمی عوسمانی بێ. بەلێ بەلێ تەنزیمات تو گوتە یعنی اصلاحات کو بو ئیمارات نەمان سۆران تێک چوو بۆتان و جزی ئەڤ چ نەمانا و فیۆدالیزمێک زۆر خورت پەیدا بێ یعنی و بوێ فەوزا یعنی کو دەسەڵاتە میرنشینی نەما فەوزایەک مەزن لە کوردستانی پەیدا بوو لە کوردستانا ژێر کۆنترۆڵا عوسمانیا ئەو فەوزایە پەیدا بوو. مەلومە دائما کۆمەڵگا کوردی دکارێ هەمە جا خۆ ڕێک بخیتە بە یعنی مشکلە پەیدا دبن داڕمان دبی دڕۆخێن دیسا دکاری پێ خۆ بگریتە بە مەسەلەن وەختێکی خۆ میرنشینی ڤە دگرت وە نییە کۆمەڵگاکە. baş bû, pêşrew bû. Yanî mêrnişînî sîstemekê pêşrew bû. Lê têk da ew ew pêşrew ya komelgay westa li wê derê. Meşyexe hat. Meşyexa dikarî yanî ew fewzaya ku li rûxandina mîrnişînî peyda bûy, wê fewzayê aram ke, newa îstîqrarekê peyda ke, îdarekê peyda ke, ew rêgirî û dizî û kuştin û evê nav eşîreta xêla. Peymanekî komelayetî dirust ke. Peymanekî komelayetî bi Yanî karî xelkê bigorê. Axir terîxe ev çi wê yê baş e. Yanî tesqîfa xelkê dike. Tesqîfa alemekê dike. Yanî ew gundî her karê wa dizî bû. Diçû vi gundey merê we bidize, gayê we, çêla we bidize were ve. Yan bikuje yanî ev e daîmen li Kurdistanê ye hebû. Fewza bû. Terîqê şiya vê fewzayê aram ke û xelkê welê bike yanî new'a biratiyekê peyda ke, rehmekê peyda ke û îdara xwe bi hev hev jîn pêk ve asûdegî yanî wirde wirde aîle bûye newatekê baş bû komelgayê. Paşî qebîle baştir bû. Paşî gund heme yanî întîma ew gunde bû terîqê. Paşî gundekî dî, paşî gundekî dî û çû eşîreta. Yanî komelekî mirov baş hatine diristkirin ku xêrxwaz bin. Fewzayê û nexweşiya û tiştê wesif neyêne kirin. Yanî Kurdistan fi'len li jêr yanî rola meşîxê ku dîtî li Barzan bûye komelgayekî aştîxwaz. Gelek baş bû. Lê eveş heye yanî bo çînef meşêxa Barza melûm e muessisê ewil Li xeliya ewil li terîqetê ku hatiye damezirandin li Barzan ku tê Mela Ebdurehman. Mela Ebdurehman bî bûyî şêx. Biya Şêx Ebdurehman. Li dû Şêx Ebdurehman birayê we hat. Şêx Ebdulselam. Li dû Şêx Ebdulselam kurê we hat Şêx Mihemed. Bice li dewrê Şêx Mihemed sîraeka mezin peyda bû beynî desthilata meşyexê û desthilata axaya. Çunkî zêbar hukmê axaya bû. Zêbar ji di bin destê axaya bû. Fetah axa herênî ne axayê di vê duwayê nuhu hey, li paxiyê filan ne ne. Li herênê bûn yanî merkezê axaya yê pirî hêz herênê bû, gundê herênê. Li bara diyê ev e veroj e, ev e nizar e, herênê ya nizar e. Li wê yanî merkezê axayê li wê de bû. Fetah axa herênî. Sîraek gelek tund li beynî meşêxê yanî nîzama meşêxê, sîstemê meşêxê û sîstemê axay lêk dana. Basî terîqetman kir. بەڵام لەم ساڵانەی دوایی نوخبەیەکی سیاسی دەسەڵاتخواز سەر هەڵەدەن هە لە ناو ماڵباتی بارزانییە، ئایا ئەمانە نوێنەرایەتی هەموو بارزان دەکەن و ئایا ئەمە ئەم هێڵە هەر بەڕاستی هێڵی بارزانین؟ نا ئەبەدەن یەنی تو ئەز حەز کەم هین کەمە بزانن هیچ عیلاقەیەکی نییە دەسەڵاتا یەنی پشتی کو شێخ ئەحمەد بارزانی ئەمری خودێ کری و هەتا ئیرو مەلا مستەفا ڤە پکوڕێت وە ڤە کەن و دەسهەڵات و ئەوەن عیلاقاوە دیگەڵ ئیلتیزامات بە تەریقا نەقشبەندی یان تەقەشوفا کو لوێ هەی تەزاهودەکە موتڵەقەن عیلاقە نییە ئەبەدەن. هەرچەند ئەو ناو تێتە بکارینان بەڵام لە تەسەورێ بکە یعنی ئەف دەوڵەمەندیا کو نوکە پەیدا کری ئەف پارە برنە دەرێ لە بانقێ دەرێ ئەف یعنی پاشایەتیا کو نهو لە قەسرێت و یعنی ژیانەکە سوڵتانانە یا پاشایانە کو نوکە ئەڤ عیلاقە بارزان موتلەقەن بێ وە نیە بەل بەعک نەقیدێ وێ یە دژێ وێ یە بە تەمامەتی دژێ وێ یە ئەوە باش بزانن ڕجاتان لێ ئەکەم تێکەڵ نەکەن گەلەک گەلەک دژن نە ناف بوهێڵا نە سمعەت بوهێڵا نە حورمەت بوهێڵا هیچ شتێک بۆ نەهێشتن. Eve yanî peywendî mumkîn niye bibe nef terîxa Barzaya ya heqîqî ya cewherî ebeden. Yanî zahirê wê bi kar tînin. Bes wina vi bi kar tînin bo meramê xwe bo xayetê xwe şexsî çi tiştekî dî nîne. Başe çi navekîyan lê bineyîn? Çon pênaseyan bikeyn? Wellahî ez bêje yanî yek lê Polperestiyek mezin heye. Desthilat bi her halekî bî, bi dirû bî, bi kutek bî, bi kuştin bî desthilat divê û dest ji lê bernade, devi lê bernade ne mumkîn e. Em hûn li vê rewşê jîn. Rewşek xelkî gelek gelek pê nexweş e. Çunkî navekê baş tête bi kar înan bû tiştê xirab. Ev yanî muşkîlêt me ev e ne lêre. Yanî new nîfaqek mezin heye lêre. Durûretiyekî mezin heye lêre. Navekê pakij. Qurbaniyeka zorî hatiye dan. Muanateka zorî hatiye bi jin û mêr û biçûk û hemê. Yanî ku tu bêyî biçêyî bikerî xalib miriyêt me ha. Miriyêt me yê li Rûsya veşarê. Miriyêt me yê li Îranê veşarê. Miriyêt me yê li Tirka veşarê. Miriyêt me yê li Sehra Cunûb û Iraqê veşarê. Li heme ca veşarê. 3000 Barzanî heb yek car ha bo bo eşîretekê zor in. Pitir 3000 Barzanî hem tê çûn. Yanî lêre bi hîç şêweyekê temsîla vi turaseyê nakin. Lê pêdixwin, îstîqlal dikin. Ev e ya mesela. Mamosta cenabit bo xwe yanî amozay یەکێک لە کارەکتەرە بارزانیەکانی کە ئێستا لە لەناو دەسەڵاتدان ڕۆڵیان هەیە لە باشووری کوردستان بەڵام جەنابتان ئەو ناسنامەیە ئەو ڕاستیە ڕەت دەکەنەوە لێکدانەوەی جیاواز دەکرێت هەندێک بە کێشەی ماڵباتی یاخود عەشایری لێکی دەدەنەوە، پێم خۆشە لە زاری خۆتەوە ئەوە ببیستم. نا نا کەکۆ من یەنی تو زانی خزماتی شتەکە یەنی لێ قەزیا وەتەنی قەزیا نەتەوەیی قەلسیا قەزیا وەڵاتە قەزیا تاریخێ قەزیا مێژووێ شتەکی دیە یەنی تو نکاری احتمالە تو گەل بابێ خو یەک نەبی ئەگەر مەبادئ تە گەل یەک ئەڤە چشە نا عیلاقە مطلقا یا مەڵباتی نیە هیچ بچ شێوەیەکێ هیچ ناوەڵا یانی ئەتوانین بڵێین قەزیەکی نەتەوەیی و سیاسیە. تەمامەن و ئەم دبینین یانی تەسەروفێت ڤات یا بێنە قیاس کرن بەرامبەر یەک قەدیم چەوە بین و چەوە مەسەلەن بەعزە چشت قەومایە گەل سەدام حوسەینە مەسەلەن تو تەخمینە خو تێ بکە ئەو ڕژێمە کو ئەفندە بارزانی ئەنفال یان نا چونکی ئەنفال شەکی دیە ئەو قەزیە یعنی جینوسیدا بارزانی هەیە 83 یە ئەوێت کو جینیسود کرێ ئەوێت کو دەورد بینی هەمە هەولێری کۆبیەوە هەمە جارێک هەولێری کۆبیەوە عزە دووری لەوێ دەرێ ئەمرێ خودەی کرد و هەمیا یعنی لەژێر چاودێریا وا کەساوێت کو کەت بێژن ئەم تەمسیلا ئەوێ یعنی بارزانیت قوشتەپەی دکەین و قوربانیت قوشتەپەی و فلانە بێوان هەمێ تەنشوا هەمێ بریە احترام و معاش و قشقە و هەمە شەکی یە لوێدە یعنی ئەوێ چەواتێ. مامۆستا باسی ڕەحمەتی ڕێزدار عەبدولسەلام بارزانیتان کرد کە لە سەردەمی خۆیدا لە سەدەکانی ڕابردوودا ڕابەرایەتی بزوتنەوەیەکی یاخی و تێکۆشەری کردووە لە بەرامبەر ئیمپراتۆریەتی عوسمانی داگیرکەردا لە ناوچەکەدا و دواجار هەر بەدەستی ئەوان لە سێدارە دەدرێت، بەڵام دەبینین ئەمڕۆ نەوەکانی ئەو بە تایبەتی سێ بارزانیەکە کە لەناو دەسەڵاتدان لە ئێستادا دەسەڵاتدارن لە هەرێمی کوردستان دەستکێشی نەوەکانی عوسمانین و دەستکێشی دەوڵەتی داگیرکەری تورکن بۆ ناو خاکی باشووری کوردستان و ڕۆژانە بۆردومان و هێرش و داگیرکاری لەسەر خەڵکی مەدەنی و گوندەکانی کوردستان دەکرێت، هاوڵاتی مەدەنی شەهید دەبێ، ڕەز و باخی هاوڵاتیان دەسوتێنرێت، گوندەکانمان چۆڵ دەکرێت. تۆ ئەم هەڵوێستە چۆن دەنرخێنیت؟ مەوزوعی شێخ عەبدولسەلام حەقیقەت شۆڕشگێر بوو، شێخ عەبدولسەلام شۆڕشگێر بوو و مطلقا حەز لە عنفێ نەتکرد، کوشتنێ نەتکرد، شتێ واتە شەڕیش هات بنەگن یا فەرز کری li ser we. دائما bi îslahatê berqiya nivîsî îslah me divê bo bo Stenbolê ya. Belam peywendiyê tu hebûn tu gel. Nadiyêt Kurd li wê zemane, klapêt Kurd, asosiyasyon hebûn yêt ewa yêt li Stenbolê digel Bedirxaniya peywendî hebûn, digel Ebdurezaq Şêx Ebdurezaq hebûn yê Nehrî neviyê Şêx Ebeydullah ye. Yanî we peywendî digel Bakurê zor bûn. Û wet saz tête xuyakirin ku amadekirinek hebû ku Kurd bi xwe nêzîkê bibîte ve û bikarî herekeyekê dest pê bike, herekeya îslahî ya mutaleba dawa yelî li Stenbolê bikin ku îslahat peyda bibin li daxilê Kurdistanê. Û Şêx Ebdulselam jî li wa bû. Yê ew rêkxirawe heta Sileymaniyê têt. Şêx Şêxê Berzince lêre li Sileymanî ew jî beşdar dibin. Şêx Ebdulselam beşdar dibî, Mele Selîm beşdar dibî ew ê Bitlîsî. Ev heme kom dibin ev tişta. Yanî wekû herekeka am hebû. Her çend dûrê ê ku dibûn, new'a biryan hebî, qutbûn hebî lêre bû ew ê. Lê herekek hebî bû va mentîqa Barza ya Baş e, siyasetî emro تەواو پێچەوانەی ئامانجەکانی شەهید عەبدولسەلام نیە؟ مومکین نیە ئەم ئەڤێت کو ئیرۆ لە سەر وەعزی بکەین مومکین نیە زۆر زوڵمە یعنی زوڵمەکە مەزنە تو لە بارزات کێ و لە بارزانیا و ئەسڵەکەش مطلقا عیلاقە نیە پەیوەندیت کونکی ئەو جەمەدانیا سۆر بکارتینن و فلان چ شتێکێ بۆ پێخارنێ بۆ ئیستیغلالێ بۆ بکارینانێ چ شتێکی دینی ئەبەدەن ئەوێ باوەر من بکە. بەس خەلکە خەلکەکی و لێ دەرێ هەی نەوێری خەلکەکەی ترساندی خەلکەکەی پارات دەنێ خەلکەکی یعنی نیزامەکە پولیسیە نیزامە کاملا پولیسیە تو رازینی زیندانە هەی تو رازینی لازمە دێتە دەرکەین بۆ میسالیان شێروان شێروانی ئەمە چەند زیندانیدا چ بوو حەزکەین مزاهرەکی بکەین ببێژین تورکیەت مەتکوژن بابوو بەسە ڕاوەستن نابی هەر شتێکی کو ترکا پێ نەخوش بی ئەو قەدەغەیە بڵا یەنی دێتە کوژی ماڵە تەی خراپ دکە خانی تەی خراپ دکە تڤیا تو دەنگی نەکەی تو حەقی مزاهرێ نیە تو دەنگیش بکەی ئەوە زیندانەتە بۆ میسالێ مەسەل ئەتهەمان ئەتهەم نەڕازی بوێن دە مشکلە هەبوین تەسریحات دان جەیشێ تورکی مەنەوێ فلان و بێوان دەرکرد یان دێ چە دەرێ یانیش دێ چە زیندانێ. ئێ ئەڤە چ مەنتقە ئەڤە چ یعنی تۆ حەقەیە تۆ خەلکێکی لەسەر وەڵاتێ و دەرکەی نا. باشە مامۆستا خاڵێکی گرنگت وروژاند دەمەوێت هەر لەسەر ئەوە پرسیارێک بکەم پەیوەندی سێ بارزانیەکە سەرانی پەدەکە دەسەڵاتدارانی پەدەکە لەگەڵ دەوڵەتی داگیرکەری تورک چ پەیوەندیەکە؟ تو زانی کە یعنی ئەف پەیوەندیە ئەز بێژم یا قەدیمە قۆڵیشە ئەف پەیوەندیە با داتو بزانی لە ساڵت هەفتا یا هەبووی ساڵت هەفتا نە یا پشتی شەڕی کەنداویە دکتۆر چوان چەوە هاتە کوشتن سعید ئێلچی چەوە هاتە کوشتن باوەریاتە بێ و وەخت پەیوەندیت گەل میتا تورکا هەبوی. لەو سەردەمەدا. ئەرێ بێشک تو کتێبا حەمید دەروێشە بخوینە ڕەحما خودەی لێ بی دێ بینی چەوا بوی. و سەردەمە پەیوەندیت گەل میتێ تورکا هەبوین ئاشکرا. دەلیلیشێ کتێبا ئەوەدا یا کە حەمید دەروێش بخوینە. بچ هەمێت بێژی. مەسەلا دکتۆر شڤانە عەینی چشت وا کوشت بەس قەید باشە تە کوشت ها تە کوشت. لێ تە چ حەقێک هەیە تۆ قەبرێوە نەبێژی قەبریوە ڤە لێرە حەق نینە قەبریش ڤەشار قەبرێوەش ڤەشار کەس نزانی دا حکاتێکی بوتە ڤەگێڕم پێش چەند ساڵە ئەس لە جنێڤ بووم دارا هاتە نک من دارا کوڕێ دکتۆر شڤانە گوزی هاتیە نک تە کا تو چ لە بابێ من تزانەی تە چ خەبەر هەیە تە چ بیستیە من چ شتێک نەدڤێ فەقەت ئەس بزانم بابێ من لە کێ دەرێ ڤەشارتیە بچم فاتحەکی بخوینم و خلاص شتێک من نەڤێ فەقەت حەزکەم بچمە سەر قەبرێ بابێ خو ببینم لە کێ دەرێە نامەیەک بۆ مەسعود دەنویسی. Tiştek li dünya nebet. Bila û filan û bes. Ebeden. Welamîş nadetەوە؟ وەڵام دەداتەوە ئەو نامەیە؟ Ne bixêr bê û ser çava û paşî dê te ew ke ebed. Ne ne ne. Her mumatele ye wext kuştine. Yani eve tiviya eger ke min zor cayê gotiye hevalê tu weşandeka. Min ê gotiye biraderê te xweş lêre. Heke ve milete milet bin bi rastî tiviya muzahere derbiçin keşif ken qebrê va însana çi lê hat. Heme qehreman bûne ve. Heyalê xwe yê hiştî, jina xwe ya hiştî ya genç a, yê hatiye êre ku dê şorişê yê hatiye nik Mela Mistefayê va ku dê eve şoriş e, eve qaîd in, eve yanî şorişgêr in. Lêre dikujin. Yanî tiviya eve tişte bereyî min zor lê bête kolînê ve qebrê şivane bête aşkira kirin, Seîd Alçî bête aşkira kirin û yê dîş ew ê ku hatiye kuştin. Çunkî ne ew tenê ne, xelkekê dî jorê hatiye kuştin. Bêne aşkira kirin. Bêguman mamosta yanî tenha Doktor Şivan û Seîd Yalçî niye û bi hezaran şoreşgêr û têkoşerî Kurd li parçekanî dîkeş bi destî PDK ba بڵێین شەهید کراون ئەمڕۆ دێن دەڵێن پەیوەندی ئێمە لەگەڵ دەوڵەتی داگیرکەری تورک پەیوەندیەکی دیبلۆماسیە لە نێوان دوو وڵاتدا. مەوزوعێ تورکیا تورک یەنی عەقلیەتا تورکی شوفینیزما تورکی قەت وێ ڕێیێ نادەتێ ku bi şêweyekê muedebane pê îhtîram peywendî hebî. Tirk daîmen te nizm dibînî, xwe gewre dibînî. Ev tişta ne mumkîn e. Eqliyeta Tirk heta niha nehatiye gorîn. Ebed nehatiye gorîn. Li yanî emra sadir dike, tu bêtî hûsa dêkey, hûsa dêkey, hûsa dêkey. Neşê bibê tê ne. واتە غوڵامتییە ئەوەی کە تۆ ئەڵێی. نە ئەوە یەنی ڤە ئسلوبەی قەدیمە ها ڤە ئسلوبەی دیەل شاش بکاری نای تو چ دبێژی ئەم دێ بوتەوە کەین ئەمرەکێ بکە ماڵا خو بسوتینە دێ سوزینم هەر شتێکی تو بێژی دێکی ئەڤە ئسلوبەی قەدیمە دائیمەن تگەل یێ ساحب قوەت و ئیقتیدار یێ خو چەماندەی بۆیە زەعیفیش جای ژێر پێ خو نای ئەڤە ئسلوبێ وایە. Lê mesela Tirkiya, Tirkiya nek feqet yanî kontrola wa dike siyasiyen. Herêm hemî ya li jêr kontrola Tirkiya. Metarê ku hey lêre li jêr kontrola Tirkiya. Hatûçûya her kesekê wa bivê li jêr reqabê bî, tu amade nebû bikin. Yanî xizmeta Tirka ya tê te kirin. Tu neşê bêjî yê mecbûr ye ne beden yê duwelê hatê yanî tiştek niye ku Tirka dewalê bikin ku nekin. Na yanî kelîma ne tu ge Tirka bi kar nayînin. Ebed nîne. Ne tu ge Tirka niye. باشە دەتوانین بڵێین پەدەکە پرۆژەیەکە بۆ تەسفیەکردنی حەرەکەی ئازادیخوازی کورد؟ بژ ئەی ئەس یەک شت بژمە تە یەنی پەدەکە وەکو ئەس بژمە تە وەک حزب مروڤێت باش ممکینە تێدا بن خەلکەکێ دلسوز تێدا بی ڤە چەمەی لێ مەوزوع قیادەیە. بێگومان سەرانی ئەو حزبە. سەرانی لە لوتکە هەمش نا ئەبێ دی زۆر یەنی دەوری خوڵامات بینن ئەرتە حەقیقەت تڤێ لوتکە بتنێیە ئەو لوتکە یەنی بویە سەبەبەکی ڕەئیسی کو ئەوزاعێ ڕۆژاڤا تەبیعی نەبی تێک بچی یی ڕۆژهەڵات تێک بچی و یی باکووریش تێک بچی یعنی قەدیمیش لە ساڵێت هەفتاتان کە ئەف دەورە هەرێ دیتەی دەورێ تێکدانا شۆڕشێت کو لە دەوروبەر بەس نە یعنی هەموو شەکیش نەخەتا وایە ها یعنی ئەخطاء دیشێت هەی بۆ میسالم جارەکا دیش منی گوتی ڤە چشتە عیسمەت شەریفە ئەڤە ددیت چار پارچێت کوردستانی هەنە ئەف چار پارچە مەشاکلەکی زۆر دێ ڕوویدا چونکی ملەتەکە یێ هشیار دبیتە بە ملەتەکە هێدی هێدی یێ یێ داوا مافێت خۆت کە لە لە ئەنقەرە لە ئیرانێ لە لە لە. مامۆستا با لەسەر ئەو هێڵە زۆر درێژەی پێ نەدەین، ئێمە لە بەرامبەر ئەم هێڵەدا هێڵێکی دیکەمان هەیە، هێڵێکی وڵاتپارێزی، نیشتیمانپەروەری، هێڵێکی شۆڕشگێڕیمان هەیە کە داوای ئازادیخوازی و ڕزگاری بۆ گەلی کورد دەکات، ئێمە دەبینین 40 ساڵە بزوتنەوەیەک، فکرێک، سیاسەتێک. ڕابەرایەتی دەکات کە لە باکوورەوە سەری هەڵداوە، ئەمڕۆکانە لاوێک، کیژێک لە مهاباد، لە قامشلی، لە سلێمانی بە یەک فکر، بە یەک فەلسەفە تێدەگەن و پێدەگەن. تۆزێک نرخاندن لەسەر ئەم هێڵەش بکەین، ئەم هێڵە شۆڕشگێڕیی کە هەیە ئێستا. لە باکوور. ئەوەی کە لە باکوورەوە سەری هەڵداوە ئێستا لە چوار پارچەی کوردستان دەتوانین بڵێین ڕابەرایەتی دەکات یانی. ئەزانی لە یانی لەسەر باکوور نووسیمە زۆر بە تایبەتی لە بە خلالی شۆرشی ئیحسان نوری پاشا ی ئارارات مقدمە و شت نووسیومە پاشان تەحلیلەکی باش بە ڕەئی من کردمانە باکوور بوچی بەو شێوەیە چونکی شۆڕشی باکوور جودایە شۆڕشی باکوور یەک لێ زۆر مۆدێرنە دوو ڕۆڵی ژن تێدا دیارە، ئایدیۆلۆژی هەیە لەوێ، تەنزیمەکی گەل بەقوەتە بەهێزە، زروفەکی کە تێدا ئەو شۆڕشە پەیا بووە گەلە گەلە سەختە، گەلەک سەختە، چونکی دژی دەوڵەتەکە کە لە ئەندامی نێتۆیە. ئەوە تەئسیرەکی کولی هەیە لەسەر وەزعی شۆڕشەکە، بەڵام شتی باشیش ئەوەیە قائیدەکی باشیان هەبوو کە سەرۆک عەبدوڵا ئۆجەلان زۆر کەس ئەڵێ هەتا لە بیرم دێ عیسمەت خۆی ئەوەی هەبوو کە فەزلەکە یعنی بۆ ئەو ئەگەڕێتەوە کە ئەو میلەتە فعلا زۆر بێ نیزیکی مردن ببوو یعنی ئەو سەفیری ئەمریکی هەیە ئەی عفو ی بریتانی لە ئەنقەرە جەولەکەکە پاشان دێ تەقریرەکە نووسی بوو لەندەن ئەنووسی ئەڵێ لێرە هیچ شتێک نەمایە کە بی بڵێن ناسیونالیزمی کورد سەر هەڵبدا نییە. ئەوە بۆ هەواڵان گێڕامەوە حیکاتە بەڵام ئەوە دەرچوو غەڵەتە ئێ فەزلەکەش بوو ئەکید بوو سەرۆک عەبدوڵا ئۆجالانە کە ئەو گەلە توانی هوشیار کەتەوە جارێکی تر هەڵسێتەوە لە نزیک مردن چی بەسەر هات ڕۆژ یعنی شۆڕشەکە و چۆن ئەمڕۆ ئەکێ ئەوە مەوزوعەکی ترە. باشە ڕێبەر ئۆجەلان کە 24 ساڵە لە گەلەکۆمەیەکی نێودەوڵەتیدا لە پیلانگێڕێکی نێودەوڵەتیدا دەستگیر کرا تا ئێستاش لە زیندانی تاکە کەسیدایە و دوو ساڵە هیچ زانیاریەک لەبارەی ڕەوشی تەندروستی ئەوەوە نییە جەنابتان وەکو سیاسەتمەدارێک لەبارەی ئەوەوە پێم خۆشە فراوانتر ڕێی ئێوە بزانم و تا چەند ئاشنای فکر و سیاسەتی ئەون. ئەزانی بەعزە کتێبی خوێندۆمەتەوە ئەکید مەسەلەن مقارنە بکەی فکرەکی نوێیە بۆ کورد پێ یعنی چونکە دائیمەن کە گەل هەڵسی دەبی فکرەکی هەبی بەوەی پێ هەڵسی دەبی ڕێنمایەکی هەبی دەبی بەرنامەجەکی هەبی جا ئەو بەرنامەجەی کە ڕێبەر ئوجەلان دایناوە نوێیە. بۆچی پەدەکە یاخود وەکو وتت سەرانی پەدەکە بۆچی ئەم فکرە قبوڵ ناکەن؟ بۆچی ئەم ڕێبەرە قبوڵ ناکەن؟ یەک لێ با پێت بڵێم یعنی لێرە وەکو بە جەنابتم وت ئێرە ئاغایەتیە ئێرە فکری فیودالیزم ڕفتاری فیودالیزم زۆر قۆڵە ئەمەی مەزهەر ئەبینی شتەکە ئەفەندیە ئەوە گرێ ئەم ئەوە مەزهەرە بەڵام لە لە ناخەوە ئاغانە باوەریت بێ فکری ئاغا و لەگەڵ فکری عەبدوڵا ئۆجالان ممکن نییە ناگەنەوەی دی ئەوە ممکن نییە دەبی یا یان ئەو یان ئەو بێژگە لەوەش یعنی با بگەڕێنەوە سەر عیسمەت عیسمەت شەریف عیسمەت شەریف زۆر زۆر دوور بین بوو یعنی فعلا زۆر قوڵی ئەدیت ئیشەکە ئەیزانی ڕۆژێک دێ هەموو ئەو پارچانە بەر بنە یەکە دی شەڕی ناوخۆ ئەقەومی شەڕی براکوژی ئەقەومی دوژمن ئەتوانی ئەم شەڕە خۆش کە یعنی وەکو بڵێ حجەتەکی ئامادە هەیە هەر شخاتە هەموو شتێک تێکەچیتەوە و فعلەنیش بابوو داوا لە مەلا مستەفا کە. Esma Şerîvanî. Dawa li Mele Mistefa kir alê ricat lê ekem. Ba em encumene peya bibî. Dû le Bakur, dû le Başûr, yanî hemû Kurdistan kom bibin ewe dû dû yanî nûêner bin û stratejiyetî hemû Kurdistan bo ewey ême li yek tê bigeyn و neyelîn Kurdistanek bibîte rêgir li Kurdistanekî tir. Herekey bibîte rêgir li herekî yê ewla. Qibûlî nebû. Qibûlî nebû. Ey gotina her êre şoriş heye debî hemû întîzarî ewe bikin, hemû çawtan lêre bî yarmetiyê me bidin û nabî wextî ewe niye hîç. Keçî ne ew ma hîç tek hîç nema. Hemû ey tek çû. باشە ئازادکردنی ڕێبەر ئۆجەلان لەم کاتەدا تا چەند گرنگە و زامنی ئاشتی و سەقامگیری و دیموکراسی دەکات لە ناوچەکەدا؟ ئەزانی یەنی بەردانی ڕێبەر ئۆجەلان بەرەئی من لە یەنی تا دەوڵەتی تورک تا حکوومەتی تورک بە تایبەتی ئەکەپە ئێستا لەو عەقڵەدایە و و ڕەفیقە بینی لە ناو کورد کە یارمەتی ئەدەن کە ئەگەر ڕەفیق نەبی مەسەلەن پێدەکە قیادای پێدەکە ئەو بەو شێوەیە نەبایە کوردی لای باکوور باز هەیە بەو شێوە تەسەرف نەکردبا لەگەڵ حکوومەتی تورکیا احتیمالە ئەویش ڕەئی خو گۆڕی باە بەڵام کە بینی نیوەیان لەگەڵ ئەون و یارمەتی ئەوە دەن و ئەڵێ من پێویستیم نییە ئەو ئەو شتە بیکەم چونکی بەڕای من دەبی مەجبور ببن اینجا چۆن مەجبور ئەبن ئایا حرەکەی کوردی یعنی بزوتنەوەی خازی کوردی لە باکوور ئەتوانی باش فشار ببی بەر بوو سەر تورکیا لە لای ئابووری لە لای سیاسی لە لای لەشکری ئەتوانی ئەمە بکە یانیش بە هۆی یەکێتی ئەوروپی ئەتوانی فشار بینی یان ڕەئی عامی دەولی ئەتوانی یان وردە وردە ئەتوانی ڕەئی عامی تورک بگۆڕێ بە ئیدیعایە بێ ئەلام بەڵ نازانم چۆن بەڵام بەردانی ئەو لەم زروفەی کە ئێمە تێداینە من خۆم دوورە بینم هەر دێڵن لەوێ بەعزە جاریش ئەچنە لای و دێنەوە بۆ ئەوەی ئیتیحادی ئەوروپی کەمێ ئارام بکەن دەنگ نەکە چونکە زەخت هەیە لەسەریان ئیتیحادی ئەوروپی دایمەن پێ ئەڵێ بەو شێوە نابی دەبی بەردەی دەبی فلان بی ئەم شتە هەیە منەزەماتی مافی مرۆڤ ئەم شتە زۆر بۆ ئەنووسن و یعنی فشار ناوە فشارێکی بەسیت هەیە بەڵام بەردانی یعنی تا زروف نەگۆڕێ لە شەرقی ئەوسەت من زۆر متەفائیل نیم لەوە. مامۆستا ئێمە باسمان کرد کە نوخبەیەکی دەسەڵاتخواز لەسەر ناوی ماڵباتی بەرزانی ئەمڕۆ حوکمی یاخود فەرمانڕەوای ئێرە دەکەن ئەم پارچەیە دەکەن بەدیلیان چییە و ڕێگای گۆڕینی ئەمانە چییە؟ کاکە ڕێگا بەڕێی من ڕێگا هەیە بەڕێی منی شخصیان ڕێگا هەیە بەڵام چییە؟ یعنی لێرە دەبی مەسەلەن بینە کۆمەڵگای سولەیمانی یەک لێ ئەم پرت و بەڵاو بوونەوەیە خۆیان کە یعنی کە پێ ئەڵێن ڕەوشەنبیریان ئەنتلکتوێلان هەر نامێکی تری لەسەری دابنێنە مشکلەیە زۆر پرت و بەڵاون ئەوە یەک مشکلەی ئەوە تەفاهم لە بینی خۆیان نییە یعنی دائما بعض تەفاهمی من و تۆ لێ ئەو ئەبێ مشکلە نی ئەگەر ئێمە ئەساسی قەزیەکە وەڵات بی ئەساسی قەزیەکە گەل بی مشکلەمان نابینی یعنی تۆ مخلص بی بۆ ئەم گەلە بۆ ئەو وڵاتە و منیش عینش قەت مشکلەمان نابی بەڵام یەکگرتوویی دەوێت. بێش یعنی سهلترین چش یەکگرتووە کە تۆ وڵاتت خۆش بوێ بەڵام دیارە شتێکی تر هەیە ئەمانە ناوی گەل دینن ناوی وڵات دینن بەڵام غایاتی خۆیان مەرامی خۆیانی شەخسی زاڵە لە هەر سەر هەموو شتێک، مەساڵحی تایبەتی زاڵە لە هەموو سەر هەموو شتێک، یەنی نەگەیشتوونە ئەم مەرحەلەیە کە یەنی ئامادەگی هەبی بۆ قوربانی، بە تایبەتی چینی ئینتلێکتوێل، چینی ڕەوشەنبیر معاشێکی باشیان هەیە، ئیمتیازاتێکی باشیان هەیە، ڕوحی شوڕشگێریان. زۆر لاوازە. مامۆستا سەد ساڵ بەسەر پەیماننامەی لۆزاندا تێدەپەڕێت، بەڵام هێشتا کورد لەلایەن دەوڵەت-نەتەوە سەردەستەکانی سەر ڕاسەری دەچەوسێنرێتەوە و داگیر دەکرێت، خوێناو و چەپاو دەکرێت. Cenabtan لە سەدساڵی لۆزاندا وەکو سیاسەتمەدارێک چ ڕێگەچارەیەک بۆ کورد دەبیننەوە لەم کاتەدا؟ پێویستە کورد چۆن سیاسەتێک بکات؟ کاکە ئەزانی یەنی با ئەوەش بڵێن یەنی لە ساڵەکانی نوهات زروفەکی باش ڕوخسا بوو گەلی کورد لە باشوورا بە تایبەتی لە باشوور ئەوروپا ئەو بینینەی هەبوو کە کورد مەزلومە کە کورد سیلاحیشیمی لێدراوە ئەنفال هەبووە بارزانیەکان گیراون یعنی فەیلیەکان زۆر جینوساید بوونە ون بوونە دێیەکانیان وێران بوونە دەخڵ و دان و هەموو یعنی ژینی دێ نەما تێکدرا ئەوە یعنی گەلێک لە نەمان بوو فعلەنیش لە نەمان بووە سەدام حوسین ئەگەر ماوە لە نەمان بوو پێی خۆش بوو شتێک بۆ کورد بکەن ئەو بوو ی 91 no fly zone بوو دروست کرد وردە وردە سەدام ڕوخان 2003 دستورێکی باش بۆ ئێرە ها بۆ بۆ باشوور بەڵام مشکلە کاکە خۆیان ئەهلی ئەمە نەبوون خۆیان جەوهری ئەمە نەبوون قیادەمان نەبووە ئەوە باش بزانن باشوور قیادە نەبووە ئەبەد قیادە نەبوو مشکلەی باشوور مشکلەی قیادەیە زروفەکی باش دێ قیادە هەموو شتێک تێکەدە هەر لە ئەوڵەوە هەر لە ئەوڵەوە یعنی دەنکی هەڵوەشاندن ئامادە بوو دوو ئیدارە بوون دوو سەرن سەرۆک سەرۆک هەر سەرۆکیان ممکنە لە سەرۆکی بێتە خوارێ دنیا خراپە بیا سەرۆکە هەم مشکلەکەش ئەوەیە هەردوو ڕازی بوون بە دوو بەش کوردستان دوو بەشە دوو میلەتیش ها میلەتی زۆن میلەتی زەرد یعنی یەک میلەت کرد بە دوو بەش دائما گلەی ئیستعمارە داگیرکەرە ئێمەی کرد بە پارچە خۆیان خۆیان ئەم میلەتە دوو بەش کرد کورد خۆیان قیادەی کوردی ئەم میلەتە کرد بە دوو بەش باوەڕ بکە هەیە ئێستش ناوێری لەوێ بێت بۆ سولەیمانی فەورەن شەکی یعنی شکی لەسەرە بۆچی چوو؟ گەورەترین بەربەست، گەورەترین ئاستەنگی لەبەردەم سەرکەوتنی کورد و یەکگرتنی کورد کێیە و بۆچی یانی؟ ئەبەدەن قیادەیە نە ملەتی کوردە. قیاداتی کوردیی ئەمڕۆ کە ئێمە ئەبینین لەم باشوورە قیاداتەکی فاشلە. موتڵەقەن ئیعتیماد لەسەری ناکرێ و گۆڕانی ئەم قیادەیە یعنی ڕێگا ئەکەتەوە بۆ ئەم میلەتی کورد بتوانی جارێکی تر خۆی بناسێتەوە هەویەکەی لێستاندووە یعنی identité گەلێک مهمە بوو بوو گەلێک ئەمانە هیچ شتێک بۆ ئەم میلەتە نەهێشتووە ئەبەدەن. نەبوونەتە بەڵا بۆ پارچەکانی دیکەش؟ بوونەتە بەڵا بۆ گەلی خۆیان لێرە ئەمە باشتر بوونەتە بەڵا بۆ بەغدا بوونەتە بە بەڵا بۆ هەر پارچەکانی کورد بۆ کوردی ڕۆژاوا بۆ هەموو کورد بەڵانە یعنی ئەمە شتێکی ئاشکرا دەبی ئەمە بڵێن ئەم قیادەتە قیادەیەکی گەلێک گەلێک زەرەرمەندە بۆ گەلی کورد نەمانی ڕێگا ئەکەتەوە کە کورد نەفەسی هەبی کە کورد ئیرادەی هەبی کە کورد ڕەئی خۆی هەبی بتوانی بڵێ من هەمە یعنی لێرە کورد نەماوە هەموو دابەش کراوە چەند هزار کەسی ئەمەیە چەند هزار کەسێک تری ئەمەیە کە یعنی کورد و گەل و ڕەئی عامی کوردی نەیان هێشتووە هی خۆیان هەموو شتێکی خۆن قەنەواتی فەزایی هەموو ی خوا نە بە پاری میللەت ها پێشمەرگە ئەکە نە پێشمەرگەی کوردستانە نە پێشمەرگە پێشمەرگەی شەخسی خۆیانە ئەم نەکە ئەم نەکە ی خۆیانە باوەریت بێ ی کەسێکی تر نییە و عەینی وەختیش گرێ دای ئەم ئەم بێگانانە دەیشەکی بێگانە هاتووتە لە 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 بادینان قەواعدی خۆی هەیە بێ مشکلە هیچ دەنگیشی نییە قەت نە نە مەشاکلێکی زۆر ئەم قیاداتە خوڵقاندەوە بۆ گەلی کورد یعنی تقریبا بڵێ ڕێگا لێ ون بووە قیادە ئەساسی هەموو شتێکە باوەریت بێ لە تاریخا. مامۆستا لە کۆتاییدا لە بەیاننامەیەکدا مەسعود بارزانی دەڵێت بە گەریلا ئەوانە داگیرکەرن لەسەر خاکی کوردستان و خاکی باشووری کوردستان ڕەئی تۆ چیە لەسەر ئەو وتەیە؟ نا قەت ئەوە نا نا ئەوە ئەو ئەو قەسەیە یانی. Berayê min bo awayê dilxweşî dagîrkerî Tirk bî şekî tir niye hemû kesek zanî wan ye. Xetake neyî PKK ke lêrê ebed hikûmetî Tirkiya bo çi hîwar û mufawazat nake. Sîh milyon mumkîn e ziyadtir sîh milyon Kurd mane ele Tirkiya. Aya etwanî nefî wucûd ya neke. Alê wucûd ya niye Kurd wucûd ziman qedaye hemû şte qedaye. Hewiyey Kurd lewê ewe li xeter de le Heqî dîfayan heye le xwe. Ew ke ekirî li her cihekî bî heqî dîfa le xwe. Li wê netwanî li leyre la hemû şek cêgay ewe ye ke yanî pena bibetê bû Kurdistan her Kurdistan niye? Bû wucûdî xwe. Ne me xetayê Tirkiye mutlaqan xetayê PKK niye. Bû çi hîwar nake, bû çi mufawazat nake. Alê min yanî çî pê alên şurûtî Kopenhag qebûl me Yanî îhtîramî mafî eqeliyat û ewane li li Kopenhagê heye yanî îtîfaqê Kopenhagê. Yanî bo çi îhtîram nakînî, bo çi rêgana de dirase de be zimanî kurdî bî, camia be zimanî kurdî eva çi evî ev xwe dawa înfîsal nakin. Yanî hîwar niye, guftugo niye ew hinde tehqîrî gelî kurd eke. Ekîd miqaweme ebî. Li daxilî Tirkiya yan li xercî Tirkiya yan li Ewropa her ebî. Ew heqî xwe ya ne berayî min. Zor zor spas. Zor spas. Mamostayê hêja Eyûb Barzanî nûser û siyasetmedarî diyar û û dubareyî dekem û mezinî Kurd. Spas bo amadebûnit. Zor zor spas. Bi xêr bên ser çawa. Spas bo mîwandarî kirtina. Zor spas. بەڵێ بینەرانی هێژا بەم ڕەنگە هاتینە کۆتایی دیمانە یاخود چاوپێکەوتنی ئەمجارەمان کە چاوپێکەوتنێکی تایبەت بوو لەگەڵ ڕێزدار ئەیوب بارزانیدا. کاتێکی شاد سەرفراز بن.